الله والصلاة والسلام على رسول الله والحمد لله رب العالمين وبعد. السلام عليكم، أنا أم علاء من قناة الإبداع. غادي تتعلموا أفكار وإبداعات جد رائعة ما تخطر على بال. أنا نحب الرسكالة، أنا كاش نقول لكم، عندي اهتمام كبير بالرسكالة ونحب نغير من حاجة ما تصلح لوالو ولا حاجة نرموها في سلة المهملات، قادرة نصنعها ونخدمها ونطورها وترجع حاجة خارقة، وتا واحد ما يقول بلي هذه كانت مجرد خردة ترطمها في الطبيعة وتزيد تتقل كاهل الطبيعة وما نصيبوش كي نديرولها. معليش، من داري انا كامل النفايات اللي غادي نرميها نعاود نرجع لها، نعمل لها اعاده التدوير وتطحى حاجة رائعة. الرسكاله ماجيه من كلمات le recyclage. Le recyclage هو اعاده التدوير. اعاده التدوير كل حاجة نرميوها قادرين نعاودو نصنعوها ونردوها حاجة شابه نزوقو بها حروكم في المنزل، ندوها كهدية، وإلا ترطبنا في البيئة ونحصلو فيها كاش ندمروها ولا كاش نتخلصو منها. المهم اخواتي، انا ام علاء كاش بدات المسيرة ديالي. انا كنت كان الولد ديالي عنده ثقل في النطق، ما هدرش بكري، وكنت نحاول نساعده باش نتخطاو داك المرحلة اللي ما هدرش فيها. كنا نتفرجوا انا وياه في السيد بارع، نصنعوا، نحاولوا ندوروا هذوك النفايات من القراع، من الكيسان، القوابس، ونخدم بهم حوايج مهمة. المهم خدمت معاه بزاف باش وصلت للنتيجة المرجوة، الحمد لله. دخلته يقرا وعاود قعدت نشوف، قلت علاش ما نطورش هاد الافكار اللي عندي، بحال نخدم بهم حويجات تاع الديكور، من صناعة نتاع اشياء مدرسيه وهذا. انتقلت لحوايج تاع الابداع، نخدم الديكور، نخدم كامل. انا كنت في صغري نخيط، كنت ندير la peinture. كي تزوجت قعدت في الدار عندي وليداتي، راني هي بديت نخدم حويجات، شاركت في معارض، كنت منخرطه في جمعيات، عملت معرض في الكنيسة سابقا، في الغزوات، درت في السواحليه، شاركنا في المعرض في غردايه، في مرسى بن مهيدي، والحمد لله. 3 سنين ولا قبل كورونا عاود مرضت، ابتلاني الله بسرطان في القولون، والحمد لله راني نتعالج وراني نعمل العلاج الكيماوي. مرات نرجع، مرات نهمل هاد الحوايج، مرات نهملم، مرات نرجع لم، مرات كي نعمل العلاج الكيمائي نتعرض يديا تاع ما كنتش نعمل بيهم، ما كنتش نقبض المقص، ما كنتش نخيط، ولهذا كنت مرة كنت ننسحب ونعاود نتحا ما نخدمش. بصح الحمد لله الزوج ديالي وبفضله، بفضل الله وبفضله ومساعدته ليا، هو اللي يقول لي عاود رجع، عاود خدم شوية، نحي على روحك الملل. والله ما نخدم بهدف تجاري، والله لا غير نروح على النفس ديالي. مرات كاين اللي يعجبوهم هكا حويجاتي، يطلبوا مني ويأصروا عليا باش نخدم لهم ديك الحاجة ولا زوج، والحمد لله عاود هاني رجعت، والحمد لله هاني عاود رجعت للمملكة ديالي، ونعاود نوريكم وندور نعلمكم وتشوفوا اسمو هاد الجديدات قادرين يخرجوا. وإلا عجبكم هذا الفيديو ديروا لايك وعملوا اشتراك في القناة وضغطوا على زر الجرس لكي يصلكم كل إبداعات جديدة. ما تنساش القناة ديالي، قناة عالم الإبداع.